جنگ ء اسٹار بلوچ آباد کرکٹ کلب کے زیر اہتمام آل ڈسٹرکٹ مرحوم عبدالوہاب خان محمد ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ تربت میں ضلع بھر سے 52 ٹیموں نے حصہ لیا۔ اس سلسلے میں میزبان ینگ اسٹار بلوچ آباد بمقابلہ شان اللہ بخت کے درمیان کھیلا گیا۔ ٹورنامنٹ کے فائنل میچ کے مہمان خصوصی سماجی شخصیات شریف پنڈوک تھے۔ میزبان ینگ اسٹار بلوچ آباد نے مقررہ اوورز میں تمام کھلاڑی آؤٹ ہوئے اور 132 رنز کا ٹارگٹ دیا۔ 131 رنز کے تعاقب کرتے ہوئے شان اللہ بخت کرکٹ کلب 11ویں اوورز میں آل آؤٹ ہو گئے۔ اس طرح ینگ اسٹار بلوچ آباد کرکٹ کلب نے یہ میچ 51 رن سے جیت لیا۔ خورشید جی are main of the match قرار پائے۔ اس موقع پر راشد عیسیٰ اور شریف پنڈوک نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ وشی بوا کہ اے علاقہ توکا باز یک جوانیں کارکردگی کنگا ہاں۔ منی سپورٹ باز، منی ٹیم باز منتوار کہ اے چیزا میں سپورٹ کنگا ہیں، چیز کنگا کہ ما ہمیں چیزا کوشش کرنا کہ کسانیں نسل چہ نشہ بہ بچی۔ منی بلائیں کوشش ہمیش کہ کسان نسل نشہ کہ بچی، مئے واسطہ اے چیز باز خوشی ءِ گپے۔ مارا سرکار نیمگا ولا کسی نیمگا مارا ٹورنامنٹ ءَ ہچ منی براتانی سپورٹ بوتا کہ ہر یک برات یاتکا the guest بوتا، آہانی سپورٹ بوتا کہ مارا ہر یک مالی امداد کتا۔ و دگہ سرکار نیمگا مارا ہچ، ما ہمے امید کناں کہ سرکار کہ اے وڑیں بازیں علاقہ توکا بیت و علاقہ توکا باز جوانیں کار بکن کہ اسپورٹ دوستیں گونڈو باز ایں دا و منی خیالا سرکار ءِ ضرورت مارا۔ و یقیناً اے وڑیں چیز کہ کنگ باں لیب یا اسپورٹ شکل ءَ کہ اے رنگ ءَ کہ کرکٹی بوتا، منی خیال ءَ اے نوجوان ءِ واسطہ یک شریں اپڈیٹ بی۔ و اے چینجز ءِ، اے تبدیلی کہ نوجوان چہ نشہ و اے چیزاں چہ بہ بچی، تو اے چینجز ءِ منی خیال ءَ ینگ اسٹار بلوچ آباد ءَ کہ اے مرچی وتی نام چینج کتا، وہاب خان کرکٹ ٹیم ءِ شکل ءَ، منی خیال ءَ اے چینجز پہ نوجوان واسطہ بلائیں چینجز ءِ و نشہ چہ بچاں و چہ خرابی چہ بچاں۔ شمئے سوشل میڈیا ءِ کردار منی خیال ءَ سک باز ہم وش کہ اسپورٹ ءَ را سک باز شریں شریں رنگے ءَ را پیش کنگا ایں کہ ہما اسپورٹ مین دیما آگا ایں، گونڈو دیما آگا ایں، اسپورٹ ءَ دوست دارگا ایں، صرف پرک ہمیش ایں کہ وتی مدد وت ءَ آ کم و باز کمزوری بنت، اگاں گورنمنٹ ءِ فائنینشل سپورٹ بی تو آ دگہ رنگے ءَ کیت، شریں رنگے ءَ کیت، بہتریں رنگے ءَ کیت۔ اس موقع پر ٹورنامنٹ کے آرگنائزر اور مہمان خصوصی شریف پنڈوک نے ونر ٹیم کو 20,000 نقد اور ٹرافی تقسیم کی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔